jirtay suuqa uu iibin jirtay bacadka suu inankeedu u noqdo maxay sufyaan athawri caalim baan u noqday raxmat ullaahi calayh hada malik ibnu anas laftiisa hooyadii baa u yeedhay isagaa ka sheekaynaya anoo yar bay ii yeedhay cuud baan haystay bii cuud tacrifuuna alcuud cuudkii ha cuudkade cuud baan haystay alcabu bidarb alcuud bii anoo cuud iska tutubaya markaasi igu tiri bii ku yidhi waxay igu tiri yaa bunay innahaa xirfatun laa tasluxu laka kaman baa tumaya nin weyn macno u samayn bayse aab hooyo bay ku tiri waxaan shaqo maaha suuqay tagtay bii facamamatnii bicimaama cimaamad weyn bay iisoo iibisay bi madaxay iigu duubtay bi wa kasatnii thawban abyada khamiis cadna wa ii xidhay bi yidhi wa acdatnii suratan min daraahima kiish yaroo lacag yara way ii dhiibtay bay tiri wa qaalat waxay iigu tiri bi yidhi idhab ila almasjid masaajid kaa gal masjid rasuuli illaahi sala allahu calayh wasalam falaa tarjic ilaya xata takuuna ra'san fi lxalqati ilaa aad cilmiga halkaa aad soo koobtid haygu soo noqon bay ku tiri waanba bixisay adduunkaa iyo shaqadaada iyo masaariftaadana aniga ayaa muxuutooda ee aruurinay asalaamu calaykum sheekh hada rabiicata bnu faruukh wuxuu caan ku ahaa magaciisa rabiicata ra'y waad ku akhday fiqhi waad ku aragteen rabiicata ra'y rabiicata bnu cabdiraxmaan شيخ إمام مالك بها إمام مالك شيخ إسا مباشر بحيث لها يا برباريي هو يدي برباري سوء علم جعلي سيسي أبيه إساق أو مركع نشي أيو غزوة في سبيل الله أبح هذا ربيعة الرأي أفر يلا ما تنصنو أبيه مقنع إنو نول يهي ونتلم أغي وصور نغلي إساق نول قولي يبو بحيث ليمد ومن يوينو عمامة الله مقالي دور دائما صعطو magaaladii oo dhani ay daba socoto guriga markuu soo garay buu ankaro warwa ayag markaasay ku tiri waa inan kaa yeel markaasuu ku yidhi xoogaagi yaraa shilimaadki yaraa ayay ka tegay iyo intii yaraada adduunkiiba wax ma ka nool yihiin bay xoogaagii adduunka wax ma ka nool yahay markaasay tiri anfaqtuhu kulluhu calaa waladik liyakuuna caaliman waxaad adduun iga tagtay kagama xaragoon daahyadu raaxad iyo dahab kagama iibsanin gaari aan ku faaro daarna kama dhisan inanka abi cabdiraxmaan rabiicata ra'y ayaa waa kaa inankaagu maanta ra'su min ahli lcilmi waa kaa maxaltoolay ah niyadda ay ku dhagaaqi jireen hada abu yuusuf alqaadi waa tusaaleya abu yuusuf waa saaxib abi xaniifa abu yuusuf iyo maxamed ibn alxasan ashaybaani labadii nin abu xaniifa labadii waayeel ee abu xaniifa hareeraha ka fadhiyey ee cilmigiisa qaaday maalin buu soo fadhiistay xalqadii abu xaniifu soo fadhiistay abu yuusuf alqaadi فتنبه له أبو حنيفة وأركب عقلي كجرة يسو جيتك إلا واد كلا تقعنا أرضينا إلا أنا سو أرضينا لما كلا يقعنا إيش بك ساو قلس أول درس أول يوم ما أنت أول يوم ما تقرن سا يا سو جيت يا ماشا لو سو قصبي وقبتوا يا ماشا اسكا مرمر يوم ما تقرن سا أول يوم سامركو وأركي أيو أبو حنيفة قعدت كدري قاضي أبو يوسف كاسوكي ولدي waladii hayga tegin buu yidhi laga yaabaa cilmiga inaad iga dhexashid oo cilmigaygana aada faafisida iyo ag fadhi buu yidhi markaasuu yidhi ma karo buu yidhi maxaa ku helay buu yidhi aabbahay baa doonaya buu yidhi inaan farsamadle farsamo gacan ka shaqeeyo oon adduun u keeno maalin walba aabbahay baa baahi dhaqaale haysataa ma karo inaan ku ag fadhiyo buu yidhi maalin kasta aabbaha waxaad siinaysay buu yidhi anaa siinaya kulla yowm aabbaha waxaad u geynaysa aan ii weydii buu yidhi cilmiga iga reeb soo iminka ma tidhahdaan minxada minxa ma tahay mise maaha minxa scholarship ma tahay ma uga horreynin mise ugamayn horreynin war yaadhaheen rabdha maxamed ku samaysa noos arwayn uga horreynin ragga wayn uga horreynin adeer anaa bixinaya biyo halkaa fadhiyo de maanu qaadigii maanu noqonin qaadigiina maxay toona buu noo waaya allahu lmustacaanu calayhi tuklaan walaa xawla walaa quwa imaam malik ibnu anas imaam shaafici buu u yeedhay anibaa idinka sheekeynaya bakhaarku xoogaa u dhigi jiray soo maha intuu u yeedhay buu ku yidhi war hanti intanaan leeyahay inoo kala qaybi qaasamahu maalahu inoo kala qaybi adna intaa ku shaqayso ana intaas waxaa ugu horreeya cabdullaahi ibnu cabaas iyo ibnu jamra cabdullaahi ibnu cabaasna intuu u yeedhay ninkaasuu soo jeedo aqoonyahan oo tafsiirka dhakada raba inuu ka xafido ayuu ku yidhi war intaasaan hanti leeyahay intaasaan beer leeyahay
انت هاسان ورنوك على قيبي لكن علمي النبي قال هيايا صلى الله هيجا تجيني يقرب سيدي ونحط ونحسبه ولك هو قدام بيو عبد الله بن مبارك عبد الله بن مبارك أمير المؤمنين في الحديث حية الوادي يا عابد الحرمين لو أبصرتنا لعلمت أنك بالعبادة تلعب ولك سأقول نحط عبد الله بن مبارك عالم محدث جهب فقيه أصولي ورع ثبت زاهد قائم ساجد ركع لله عز وجل وحيد هذه وانو وين السفر لو أمانا من أولونك أنكو أمانا من وانو وين منا ما الكستور كأيقنو أمان تسيبوا لها نحوس المجل عبد الله بن مبارك عد الله لعدو أركو كان ينفق على من يظن أنه ينفع الأمة تاجر نواحا لما القبير عد الله لعدو أركو إن أمته أباهم تهي فريسو رجل أمته أحبك كتاب بقر جامعة دردك مدرسة دردك ملعامة دردك أنا أنا أدوني ويدي بورجل أنا قال هاي أدوني ويدي فكان بابا حلاوي قالني المنفق على العلماء علماء ضربة ترسنجر أنا بحاي أدعي عبد الله مبارك المثال له أدعي ما نتي بمشاكل وصوب بحاي إسلام تيسي واحد واي واحد سيء محيط له واي ها هل قال لقوب بحسن جري هاي جري هل أق أنا ولا بأق يا هميش وبحنا يا تمر تيسا أي محيط له أي آية فهذه التربية العقلية بالعلم والتربية الجسدية بالمهارات والتربية الروحية بالعبادة والتزهد وقراءة الصالحين وحيد شيء نموذج عبد الله بن ياسين نموذج سقسو قال ريا هذا عبد الله بن ياسين وشيخ مشايخ الفقه المالكي زمن كيس موريتانيا المغرب واسكو فرنايا ودن كليا اسكو هاجري ايو اركي ودن كيس يو اركي دين كورو يهي معاصم ونكو بضطي اخلاق حمدين اي كو بضطي تفراد بدل سياسيين حتى لوجرو ومضي حكم كيلهي أن المؤمن شريعة دين أي هوسي سؤال لهين حتى لقعدت سراء أنا حتى لهين فسد فساد فر بدل وجرو عبد الله بن ياسين وحول دار مركع إن ودياريو تد علمي إسلام كان حمبارة كنا نقمة فليا مركع سوي في المجال الجودي نحبك وقبل كريماي تولى يربو أباحي ولا يادو تدرا أي أباحي والنواق شوطان إميكا كباحسن وإسكن تقيم مركي هو رسي واحد إلى أفرطن أرضيبو كحيستي أفرطن كي أرضيبو أدقى نماذج قرآن كحفظ إيسا أحاديث النبي صلى الله عليه وسلم دراسة الفقه المالكي قيام الليل صيام كي نهار كي نصومي صلاة جماعة لأوغي حتى وحل إلى هذا محتسب الله يو أرضينا كركعة كوا ذي عنا أفتو محوها صلاة ذها طبعا كرباش مكون في الجيران توقع قبته ككل الله بعث ككل من بركعة ذي أفتا وحقوقك هي محي الزهد والتقشف أدوك إلى كي يرى ذا عباد هبينك إلى هذا فقهنا إلى العلماء إلى حتى النوع محض بؤس سميين هل كاسم محوته لكوها أفرتك أرضي هو إسقى راعي مقالتي يا حافظيه أغار كاي تولوي كونه با مقلي شيخ عبد الله بن ياسين توله بلايو حربك حيستي عند الله لا عندي دين تدون سير باراتي وحوله با اوتغي الا اصدح كل او دلن يرى اسكو كين حتى الجزيره دي او كودا يله دمانتود اسكو نمد كلي فقهاء زهاد دين دون مخلصين هبين كونه حتى لو سو جيده ادوك شقال أروريين مركو أروريين ها أيام حتى لو حيوري دين تاني أوجي كريم ما ينمات إلا أن تاجنا دولة الإسلام دولة الإسلام بين كل واقع النبي هل كيف كان واقع دولة صدق حد يكون أنت يا ريت ميجا أكجوكتي ها والله كل واقع زكاة دي ولا أروريين صدقة دي حتى لو نبحيين حدود دي ولا أوجي ها استعان الله كان نقول ummadii ilaahay deganeed muritaaniyo idil iyo wax laala wixii deganaa magrib deganaayo idil ayaa markay arkeen laba arimood dadkoro sharciyi ilaahay sidii ilaahay yiri u ogaya iyagii ka zaahiday adduunka dadkan adduunkooda waxba aan ka doonaynin mukhlisnimo markay ka arkeen bay qabaailki qabaail lamtuna wa akbar qabaail ka deganeed odayaashu inta yimaadeen bishan abdullah bin yasin bay asiye
أنا مكاي ضبي دين تيلاهي عبد الله بياسين ونغوط حرت هذا سن الدين تيلاهي هو جامس سيف يقود الدون يوحد بهمتين وحمتين ونهنا أكبر قبيلة أن نجا بيعة كاملة لله عز وجل بل إذا كلها مش عبد الله بياسين قبائل لم تونا راعي هدنا قبائل سنهاجة أولا أيام حتى الراعي فاستتب له الأمر في موريتانيا وفي المغرب وإذن فقام أول دولة دولة المرابطين أيام حتى الراعي مقشع ما حال هذا ودولة الفقهاء كلمة مرابطين إنها في صومالي قالوا حر والدولة دي حرطة حر لكن هرودة ما هدين حر هرودة ما ها حر سوجة ودرين له ودين تيلها إلى سرعيسة آمن سن oo ikhlaas iyo mukhlasiin diinta Ilaahay inay maalkooda iyo dhigooda iyo dhididkooda iyo dhuuxoodaba inay maxay iyaguna isjecel iyaguna isjecel oo kalgacayl isku haya oo isxaasidayno iyagu waa isku ogalayno mid haduu mid ka soo dhaxbaxo yar cud macaan anoo leen Allah kan ma wayna qabsaday ha may isku ogol oo isbixinaya oo isjecel oo sababi oo nin walba dib maxay tolo uu isku dhigayo waxa la yiri waxa uu culayska u saaray baa la yiri tarbiyata alqulub واستجاب لهم الناس وجعلوهم قدوة تتكي وحي أركان وأنا لما ذا قضب دين تإلهي مركعة برتد دين تإلهي مركعة كنا قنتد إد أمضى ذي أي كو أركان نظيف إنا تحي مخلصنا إنا تحي وحنا نب إنا كاتحي الدون كوذنا أد كزاهدي جيب كوذنا أد محيطه للدورين أمضى يوغو اللغين سأنت كوت ما دي كورس ورمحان كل قبرنا ورمحان كل قبرنا لكن هذا الدون تدين الإلهين سرت سر كريم يسد ضدك هذا الدون أول بوجيل يسد أول بوجيل كريم يسد أورك هذا واحد كجرم في النهاية صوب الدورة هل كانوا كسب يجي دولة دا إلهي كعنتي سو سو هوز جلي يجي وحيا بها عجب كا واحد كبد مركع مركي و دولة دي وتاعي ضدك إذا لا يوضع راعي أيو يا يوسف بتشفيه ويا وين أدير كنا به هذا مرك الدولة وجوها وجوه حلقة بضيت مرك أسويه أنا هو حلك إسارنا وكصباح أنا وحيدين لقيه نحن والدين لقيه تربية إن الإنسان والدين بربارية دين الله إن الأهنا أسعد دين ما هو أهجن به يا ابن عمي بيران وشقة ده هالكاسة كل ما تعال كاسة كبحية كمان ده سان قبل بيوري سفر بنتي يا مية يا صحراء كل قرية إلى دبت ما أركض دورنا كرنا مايو إلى ظلمنا مدونيو ويقفر توصل تحدي ويقطح عدنا اللي ما كده ما تقول سب كير إن هذا ربك هل كيانو هي الدولة المسؤول كهان هل كاسان لك أنا كقول رجع ومدى دين تعالى محيط ولا قوة أنا أنا أمانة ذي إنت حسن محيط ولا أحد هل كيلو كذا دعك عبد الله بن إلى يومنا هذا لا بيقع نملك وأسر يا عبد الله بن إذا لا عد قرار سمنو كل انتهى ما قرر ومؤسس الدولة هم تدي عيدا كي الدولة دي وحيد ما كده بحاي ما كان لله دام واتصل وما كان لغيرهم قطع والفصل إذا الإله اللي وقف تروه وراه ما قلت شنو هو الدنيا ده اللي قال لي هنا هل كأسو كبر برا ما لم بتو لي مجار بنت عشرين هي مدرسة المرابطين ورقيبة بادية أندلس وشو صقري الإمام الغزالي سقو دمشق جوجا أبي حامد محمد ابن محمد ابن محمد الغزالي وأنك فتوى يوسف بن تاشفين صقري يري وجب عليك الدخول إلى بلاد الأندلس بلاد الأندلس مركز يسقون يسي زمن الطوائف وأنك عت مري جبي جودا بقى عت كل غني أوح الله لو تيجي قال هذا الجيران محتوى آخره ودري سقو محتوى عت كل غني إمام غزالي وحير وكو إمام إياه عد ما تأذونك كلنا ولا رنا ولا دين لوف اليوم إذا كان هاي مقر لي بريما أبي حامد الغزالي وصار دقائق غزة وصار إسكندرية مركو مري أي الله شيء يقول لي بيسر من تعشفين مودن تي أو قاعي هل كي بريما بكو أو يدب حتى يقول لغة البرامج التربوية والمحاضر التربوية أقوم بربارن الله كعبسي إخلاص زهد في الدنيا قدوة للناس البعد عن المناصب البعد عن المناصب مناصبك إن الله قدر حركين كراسي هي حلالك أيه إن الله قدر لا قدر خاقه أظن حل هين أو المنصب هين وح الله لو حد هيسا أيام وح أشقى إكرتا أفك حلك هي أفر لا بكي أيام حتى أشقى إكرتا هذه البرامج كتربوية كا
كفى إذا أنت ما تحكي الجوتا مساجد كيبا كلي ذي كيالا فصل كيبا هالكلي ذي كيالا معلم كيبا هالكلي ذي جوجا مكتبة ذي بهالكلي ذي تعالى بيها تكون يسيس يسيب هالكلي ذي ذي كيالا عد الله لا عد إذا ورد سمحاتي ما حد يجانا سام ما جفتم كفى إذا أنت قار قار تحي وقولنا تلاجلا ومضى مسلمين تجيس كأفريقيا كنوا إذل عيد إذا كان بذي إنه إلهي عبد الله بياسير إنه إلهي إذا كان يقول أكله لا هذا كشو ليس على الله بعزيز يفعل الله ما يشاء وكل شيء عنده بالقضاء لا يبان برينا لا يبان برينا أوركينا قال كم إذا إلهي ذلك سوصار ينفع الله به العبادة والبلاد تذكر أتكو أنفع لا الدين تكو أنفع لا والمسلمين كرهوا قادان وقال كذا الحساء والمنافق عبو رسال ويدين تؤي محيط ولكسر رئيسه بإذن الله ليس إلهي عزيزكم أه إنه بالله ربا إنه إنه أركو إنه نبي نقطع واو أسبوع كيسو في عيسا حيوان متكيشي سماء ما شاء الله سيح محاك كش بصري واحد كش بتحيل مفرم $10 بات كش بان كرتا شن بات كش بان كرتا شن يتون بات كش بان كرتا لبات هم بات كش بان كرتا